اهو ڪهڙو صاحب بيسرو سنگر آهي هڪڙو معشوق شهر گهر جو تڙيل اهو زال جا ايڏا جوتا کائيندو هوندو ان جي شڪل هن جهڙي ٿي حجم جهڙي وري سنگر ٿيو ٿي معنيٰ ڪوئي به گهران رسي نڪري طبلا پيٽي کڻي ته پاڻ کي ننڍو ڪمار سانو معصوم شڪل ڪيڏي آهي بڙوي جي ها ڄڻ ٻوٿ تي ڪيون ٻڌل اٿس ماڻهو منهن ناهي ڄڻ بوٽ آ جدي لوسي معنيٰ اهو ئي لوسي معنيٰ ڪو ڪلام ۾ ذائقو ڪونه بيسري شاعري ڳائيندو هن کي بيهاري گاڏي چاڙهه نه بيغيرت تي مٿئون اسلام جو دشمن ٿي ويو شڪل ۾ ئي منڪر ڪٿان آيو. نه پر تون ٺيڪ آ ادا توکي ٻه ٽي ڄڻا خبر يار هن ماڻهوء کي پنهنجي بيعزتيء ۾ مزو ڪيئن ٿو اچي هن کي دنيا ذليل ٿي ڪري تنهنجو هڪڙو بيسرو سائونڊ آ پوء به معنيٰ خوش ڪيڏو آ هڪڙو معنيٰ ڀاٽائي چونپل وانگي ڀلي ڪيڏو به پاڻيء ۾ وجهه ته پائدار اهو ئي پائدار هڪڙو اهو تيتي مثل انسان ٿي هن کي جڏهن به وڪڻندو هوندي گهران چوندا هوندا او تيتا ڪهڙا حال آ ٿي تيتو شڪل هڪڙي. معنيٰ اڙي اهو تيتو شڪل به سائونڊ ٿو ڪڍي وڏي ڳالهه آهي يار تون وات تنهنجو سائلنسر اهڙو وري تون بي سرا سائونڊ ڪڍي پاڻ کي هڪڙو سنگر اهو به چوي انٽرويو ۾ چئي مونکي لنڊن ۾ سنڌي ڪميونٽيء گهرايو آهي چئي اتي تون پنهنجي فن جو مظاهرو ڪر ٽوپيء مان ڪبوتر ڪڍي اهو به نه نڪرئي جانء مڙدو ڪبوتر ڪڍي هڪڙا ڀڙوا جادو ڪر رشيد مان کي سنڌي ڪميونٽيء کي مان ناز ڪرائيندم چتو آهيان تون چئيس ڀلا هڪڙو اي جهونو چتو آهيان 500 وٺي آئون جان آهيان. ٽاپ ڪلاس جو هڪڙو بيغيرت شخص مون کي ڏٺي اهو نه وڻندو ٿي قرآن جيڪي اهي معصوم ۽ ڪمي منڊي انسان هوندا آهن نه اهي مون کي نه وڻندا ٿي وري هاڻي تون معنيٰ هڪڙا ماڻهو هوندا آهن نه جيڪي منهن سان هلندا آهن گڏ آئينو ۾ آئينو ڏسندا آهن هن ڪو سالن ورهين کان آئينو ڏٺو ئي ناهي بيغيرت منهن جي خلاف پيشو کنيو اٿئي ڳائڻ جو. وڏي ڳالهه آ نه يار جهڙي تنهنجي شڪل آ تون دلالي ڪر چڪلي تي وڃي هيڏي هوڏي تنهنجو ڪهڙو ڪم تون اهو طبلا پيٽي کڻي وڃي باجا ٿو وڄائي تنهنجي پيء کي ڀلا هو يار ڪهڙي فلم آئي آ نارنگ واري ان ۾ شاهرخ خان هوندو هو اهو چاهت تنهنجي پيء کي ڀلا ڪينسر آ يا جنهن جي علاج لاء تون پيسا ٿو گڏ ڪرين اسٽيشن تي بيهي ڪلام ٿو چئين هڪڙا بيغيرت شر. الائي ڇا ٿيو آ شر قوم کي تمام هڪڙي معتبر قوم آ شر اسان جا دوست آهن تمام معتبر يار تان مان جو شرن کي هڪڙو خاص پيغام آ تان عمري جا شوقين هوندو هو اجايا توهان کي ته خدا هڪڙو معنيٰ هڪڙو نيچرل تحفو ڏنو آهي هن شيطان جي شڪل ۾ تان سعودي اجايا توهان جو هن بيغرت کي تي ڀينڊ هڻي حج ڪيو ٻه ٽي ڀينڊ هڻي کٽاڻ بازار مان اهي ڊٻيون ملنديون هيون ننڍيون اهي زمزم مسجد مان پاڻي ڀريو سمجهو زمزم آ هن شيطان به نقلي ته زمزم به نقلي نه نقلي حج ڪري وٺو نه هڪڙو تڪڙ تڪڙ ۾ هن چوتيء هڪڙي کي مڪ اهڙي شڪل وري سنڌي ٽوپي پائي ڏاڙهي فل رکڻ سان ماڻهو معتبر نه ٿيندو آ اهو سر ڪو ذائقو به هجي جي هاڻي مان توکي ذليل ٿو ڪيان ته مان ڪهڙو ذائقيدار هڪڙو انسان آهيان مان مصالحي جا پٽ ڪنهن نه ڪمايا هڪڙا بيغرت ايڏا ڀڙوا سائونڊ ڀيڙا عاشق جيڪو هڪڙو اڳ ۾ ئي دل جو ٽٽل آ ان ڀينچود کي تنهنجا اهي منحوس سائونڊ ٻڌرائي معنيٰ جيڪو زنده آهي اهو ڪوما ۾ هليو وڃي ۽ جيڪو ڪوما ۾ آهي اهو تون ڀلا آئون آهيان قبرستان جو معنيٰ آئون آهيان فقير بقير جو اتي مردن کي ڪلام بلام ٻڌائيندو آهيان اهي تنهنجا معنيٰ اهي به چوندا هوندئي ڀيڻا اسان کي الله جو عذاب قبول آهي هن منحوس بي سري کي هڪڙو بس ڪرايو بي سرو شر. زندگيء ۾ هن حراميء ڪڏهن به پنهنجي پيسٽ استعمال نه ڪئي هوندئي. اهو خالي برش هڻڻ واري قوم ٿي. مڙئي وات جي معنيٰ چڪناهٽ دور ڪيون. ڌپر پيري نه ورهيو. جهڙو به تڙ ڪرين نه اهو جو هئين ميري جو ميرو. اهو تڙ ڪرڻ وڃين نه چئي مان تڙ ڪرڻ ٿو وڃان ٻاهر نڪرندي کل ۾ ڪا چمڪ نه ايندس. ڇو ته اهي قدرتي لعنتي هوندا نه. ڪا چمڪ هن چوتونء کي نه ايندي. چمڪيلو بيغرت. باقي اهي فونا ۽ باجا هاڻي وري اهو فونا ۽ گهنگهرو ٿو گڏ ڪري. هي ميان ڪو من ڀلا توکي ان عمراڻيء جدو آيا ٻڌاء ته مانکي ان جو باجو وڏائي ۽ سائونڊ ڪڍيا اٿئي ۽ ايڏو منحوس ڪيئن ٿو ٿي سگهين. وري هڪڙا هوندا آهن نه پنهنجي منحوس صاحب تي چاچا منحوس صاحب تي ماڻهو شرم ڪندو آهي ته يار هيء منهنجي شرميلي شيء آهي وري ان تي فخر ٿو ڪرئي ته مان هڪڙو وڏو فخر ٿو ڪيان پنهنجي مٿان ته مان هڪڙو ڀلو ڳائڻو آهيان. فضيلت ڏس نه ماڻهن جي يار. لوسيء. لوسيء کي ته بلڪل شرم نه ايندو آهي، پر هن کي ته شرم اچڻ گهرجي نه. عزتدار ٽوپي ٿو پائي، نرڙ تي اصلي ڀرمان به ڍڪجي ٿيون وڃنس. ڇا ٿو سمجهين تون؟ اچي ٿو آهي، نڪري ٿو گهر ۾. پر نه هوندو آهي هڪڙو ماڻهوء کي ڪا غيرت شرم هوندو آهي ته يار هاڻي مون کي پبلڪ ٿڪ لعنت ٿي ڪري ته مان نڪران ئي ڪونه گهرئون جا عزت جي روزي ڪري ٻچا پاليان. غلط ڌنڌي ۾ گهري ويو آهي يار. هاڻي معنيٰ اهو مثال ٿي لتا منگيشڪر کي چئو. ته تون فيلڊنگ ۽ بالنگ ڪر ۽ سچن ٽنڊولڪر کي چيو ته تون گانا چئه ته معنيٰ هي مثال ڪيئن ٿيو؟ اونڌو هڪڙو مڪس چتون. ٽاپ ڪلاس لعنتي ٿي وري شرم هوندو آهي نه ماڻهوء ۾ معنيٰ ٻڌندو آهي ته يار مان کي دنيا ذليل ٿي ڪري ته مان ڪنڊڙي وٺان. اڳي جا چتون هئا نه جيڪي اهي جا ايندا هئا ته منڍي هيٺ ڪندا هئا هاڻي وري ڳاٽ مٿي ٿا ڪن چي اسان هاڻي ته ڪو مڙس مڻو ئي ڪونهي توهان جيڏو لن جهلي ڏيکاريو. بيوقوف سريلو لن جهليو اٿئي الائي ڇا ائين بي سرو ٿي ويو آهي بيغرض. دنيا هن کي ذليل ڪرڻ جي ڪڍ اهي چچا. هن کي دنيا ذليل ڪرڻ جي ڪڍ اهي ته معنيٰ هن کي ذليل ڪيون ڪاٿي ملي. وري انهن مان ماڻهو ان ان بي غيرت ڪولر ٻوٿي سان به ماڻهو فوٽو نا ڪڍرائين. وڏي ڳالهه آهي نه يار. توهان جي پنهنجي ڪا عزت ڪونهي جو توهان سڄي دنيا ۾ توهان کي اهو بي غيرت مليو آهي فوٽو ڪڍرائڻ لاء. بس ته هاڻي ماڻهن جي سوچ کي سلام آهي يار. ٺيڪ آهي هڪڙو ٽٽو آهي پر ٽٽي کي ماڻهو چوسيندو ته ناهي نه يار. ضروري آهي ٺيڪ آهي تون کيسي ۾ کڻي گهمائين ٿو ڪم ٿو اچي توکي ايمرجنسي ٽٽو آهي تنهنجو پر ضروري ته ناهي تون ان کي چوپ ۽ کيڏ پر دوستن کي به شيئر ڪر. بيوقوف هڪڙو ببو. مان انهن ڏينهن فوٽو ڏٺو مانس مان کي سنگت به چئي مان ته هن اهڙن لعنتيرن کي مان ڏسندو به ناهيان سمجهين ٿو مان کي انهن ڏينهن دوست فوٽو موڪليو چئي هي ٿي شر معشوق شر ڳائڻو ٿي. بيسرو ٽاپ ڪلاس جو لعنتي توکي ٻڌرايان تنهنجي عمر ۾ تون الله کان اتي ئي دعا گهرين ته مان کي مٿي گهرائي مان هتي ڌرتي تي پيدا ڇو ٿيو آهيان ايڏو بيسرو لعنتي هڪڙو فوني به ٿيو تون ڏسين ها نه ائين ڄڻ ببي کي ڏاڙهي مشون نڪتيون آهن ببي اهڙو ببو شرو ڪٿان آيو. انگريزيء ۾ چوندا آهن چاچا This is the naked truth هي هڪڙو اگهاڙو سچ آ. هي هڪڙو اگهاڙو سچ هوندي ته هي وڏو لعنتي آ. جتيو هڪڙو آ ٽاپ ڪلاس جو. باجو پيو وڄاوئي آڱريون ائين پيو ڦيراوئي ڄٽ جو پٽ آڱرون ڪٽيو وچين آڱر ڦيرائڻ باجي تي نه پئي اچي ته هليو آ گهرئون نڪتو آ ته مان سنگر ٿيندم. سنگر ٿيندم. ها ان کان هيرا منڊيء تي ويڪنسي آئي ڀڙوو ٿئي ها تڏهن به ڀلو يار. گهٽ ۾ گهٽ توکي تنهنجي شڪل جي حساب سان پيشو ته ملي وڃي ها نه. پيشاب ڪٿان آيا پيشاب شيخ جا دوست. نه پر لعنتي رائپ جي به حد هوندي آهي يار ماڻهوء کي ايڏو ذليل ۽ الله سائين ماڻهن کي چوندا آهن نه دنيا ۾ عذاب ڏيندو آهي ته هي چند ماڻهو اٿئي هڪڙو هي ٻيو هو اليڪس ڀٽي وري ٻيڙا ٻه ٽي ٻيا ٿي ويو جنيد چتون هي انهن جي نظري ۾ اسان کي ملي چڪا اڃا ڪهڙيون نيون شڪليون آهن جيڪي اسان برداشت ڪنداسين ها ڀا. ههڙا بي سرا ڪنن ۾ سور ٿا وجهن، هو چوتون لن ۾ سور ٿو وجهي، هو وري بي غيرت مرد آ نه مائي آ خبر ئي نٿي پئي. عجيب ماڻهو آهن ڀا. اهو ٽاپ ڪلاس جو چتون هوندو هي چچا شڪل ۾ ئي مونکي اهو چتون لڳندو آ. اهو جيڪو راڳ مان ڪمائيندو هوندي نه هڪڙو بي سرو ڪمائيندو هوندو 2-3 هزار اهي به ڇورن کي ڏئي چوندو هوندو مان کي جئو ته منهنجا سائونڊ صحيح ٿين. هن جون هن جون رڳون سڳون خراب هوندئي بي غيرت جون. چوتيو هڪڙو معشوق شر. وري اهو به سيلبرٽي ٿي ويو آهي. حالت آ نه يار بجا ته اسان پاڻ کي آئيني ۾ ڏيون. هي سيلبرٽي آ ته پوء اسان ڇا آهيون. لعنتي رو هڪڙو. ۽ پاڻ کي وري سمجهندو آ چي مان عابده جي ٽڪر جو سنگر آهيان. حالت ڏس. چي مان اريجيت سنگهه آهيان پاڪستان جو. بيغرت سنگهه ڪٿان جو. ذلا اهو مان توکي ڏيکاريان ٿو مان هي 2 منٽ وائس ڪري وٺان. مان اهو توکي لعنتي ڏيکاريان ٿو ته اهو ان جو آواز تون ٻڌ. تون چوندين ته مان کي قيامت جو عذاب ڀلو آهي هن بيغيرت جو سائونڊ نه ٻڌان. ايڏو بي سرو ٿي. ٽاپ ڪلاس جو بي سرو. ان جي شناختي ڪارڊ تي سڃاڻپ، ان جو شناختي ڪارڊ تي فوٽو لڳل ٿي. ان کي رٻڙ سان ڊرائيندي نه ڪتي جو فوٽو نڪرندو هئي. اهو ايڏو بيغيرت ٿي. اصلي وچ ۾ ڪتو ڪتي شڪل ٿي. وري اهو به معنيٰ مان سنگر آهيان مان کي ماڻهو معنيٰ ٻڌڻ پسند ڪندا آهن. مان جي لاء ماڻهو چريا آهن. ڌپ ڪيڏي آ تو ۾ اهو برداشت ڪن ٿا توکون؟ اهي چوتيا ئي هوندئي تو اهڙا ڌپير جيڪي تنهنجي لاء ڪڍ هوندا. بغل لاٿا ئي ڪونه هوندئي جڏهن کان پيدو ٿيو هوندو. هيانء ته ايڏا ڪچا ته ڳيچيء تي پتا اٿئي. هاڻي هن کي سڏ ائين ڪندا آهن. تون ڳيچيء جو ڪچو آن، شهر ٿوري آن. ڳيچيء جو ڪچو ڪٿان آيو، بي سرو سنگر. شانتي رائپ جي به حد هوندي آ وا. شيطان ته اجايو بدنام آ. قسم سان شيطان آدم ۽ الله جو ذاتي جهيڙو هجي. پر ان کان علاوه به اهڙا ماڻهو پيدا ڪيا اٿئي معشوق شھر جهڙا. اگر جي شيطان کي اها سزا ملندي نه قيامت ۾ ته تون مسلمان برغلائيندو ته هن بيغيرت کي به سور وجهندا، هن کي به گڙز لنگهائيندا ته تون ايڏو بيسرو سنگر آن. جد هي اهڙو ناڪارا ڪٿان آيو. ڪنهيو مشهور آ اهو بيوقوف ڦاٽل پاچي جهڙو ناڪارا هڪڙو ڊسمس سنگر ان کي چئي ته آپ ممبئي نهين آ سڪتي انڊين آئيڊل ۾ آئيڊ ڏيڻ آيو آڊيشن ڏيڻ آيو چئي ته آپ ممبئي نهين آ سڪتي ۽ ايڏو ڄٽ ٿي وري پڇندئي تو ميري ڪو ڪهان آنا هي. جد هي هڪڙو بيوقوف. ايئن ان کي با شھر کي جيڪو آ سو نه شينهن ايوارڊ ڏجي با ته تون هڪڙو پاڪستان جو با نيشنل بيغيرت آن. هڪڙو چاهت فتح علي خان ۽ هي هڪ ٻئي جي ڳوهه مان نڪتا ٿي. هي گانڊرجي پوندي قيامت کان پهريان. سمجهي نه قيامت ۾ ماڻهو گانڊرجي پوندا هي اڳ ۾ ئي گانڊرجي پيا ٿي. هو به بي سرو آ هي به بي سرو آ. هڪ ٻئي جي ڳوهه مان نڪتا ٿي. نه پر هن معشوق شر کي ڪنهن چيو آ يار ته تون سنگر ٿي معنيٰ هڪڙو ببي مثل انسان ڪنهن هن ڪم جو تون وڃي ٻني ٻنيء ۾ ڌنار ٿي يا ڪو ٻڪرا ٻڪرا چار تنهنجو ڪهڙو ڪم تون اهو فونا باجا وڄائي بي سرا سائونڊ ڪڍيا لعنت آ هڪڙي ٽاپ ڪلاس جي. نه پر سنگر هجڻ لائق آ هڪڙي شڪل هوندي آ الڳ سان منهن جي خلاف ڪم ٿو ڪرين يا تون هڪڙا لعنتي نه ڪنهن ڪم جا هئا رهندو به ايڏا بي سرا گانا ٿو ڪڍي ڪنن مان رت ٿي اچي جهان زال کي نشا ڪري ۽ هن بي سري کي ٻڌو مان هنن ئي هڪڙو حرامي گانو جو الائي ڪهڙو ٻول ئي وسري ويا ان چتو هيا ڪير هي توکان ڀلو آ نلڪو ٿڌو پاڻي توکان ڀلو ٽورو آ. ها نه فضيلت ئي ڪونه. قبضي جو گون هوندو ٿي نه جيڪو سالن ۾ نڪرندو آ اهو به معشوق شر يار تنهنجي شڪل هڪڙي معنيٰ هڪڙي بي سري سان تون ڌاڙيل ٻاڙيل ٿي يا ڪو چانهه ڌانهه کپائي تون منهن جي خلاف ڪم معنيٰ هڪڙو پاڪستاني اريجيت پاڪستاني شريجيت چوتيو وائي وڏا بجا کڻي وڃي زيبسٽ ۾ پروگرام ڪرائي زيبسٽ ۾ پروگرام ڪرائي پير زبش ۾ پروگرام ڪرائي وڏا بجا کڻي اهو اپني ڪرم ڪي ڪرت آهي بي سرو هڪڙو عطا ڪجهه به نٿو سڀ لتا ئي هجيس. بابا مان ٿو چوان ته اهو ارجيت سنگهه ڪنهن ڏينهن پروگرام ۾ ڪروڙ ڏيڍ ڪمايو هوندو نه ان جي دل تي مٺو گونهه ڪيو هوندائين هي نڪتو هوندئي مٺاس جي پيدائش چوتيو هڪڙو معشوق شر لعنتي هڪڙو مٺي گونهه جي شڪل.